السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ نے پاک بابرکت ناں نال شروع کرنے آں اجا نی ویڈیو۔ اج دوستو 8 رمضان ہے، تے تساں وی ماڑے نال دعا اچ شامل ہوئی جاؤ کہ یا خداوند تعالیٰ جیڑا وی ساڑی ویڈیو تکنا ہے پیا، بھین، بھرا، بچہ، بزرگ، اگر او بیمار ہے تے اللہ تعالیٰ انہاں کی شفا کاملہ عطا کرے نا، تے اگر او بے اولاد ہون تے اللہ تعالیٰ انہاں کی اولاد جیسی نعمت نال نوازے، آمین ثم آمین۔ تے اللہ تعالیٰ تساں نی ہر دلے نی جائز خواہش پوری کرے۔ دوستو، اج 8 رمضان سی، الحمدللہ اساں افطار کیتا ہے۔ تے میں تساں بھیناں، بھراں، بزرگاں نے جیڑے وی ماڑے ویڈیو تکنے آلے نو، ماڑے پسند کرنے آلے نو، ماڑے نال پیار کرن نو، سبھاں بھیناں بھراں اگے اک گزارش کرساں کہ دوستو، رمضان شریف نا مہینہ جلنا پیا تے اس وقت پاکستان نے حالات جیڑے نو دوستو، بہوں خراب نو۔ تے تساں اک چھوٹی جی نیکی کری تے اپنی دنیا تے آخرت دوئے سواری سکنے۔ یقین منو، تساں اگر 1 روپیہ وی دیسو نا، تے او تساں نا جیڑا نا، او 1 لکھ ہوئی تے مڑسی۔ اگر تساں کی یقین نہیں نا اچھنا تے تساں خداوند تعالیٰ نی راہ تے خرچ کری تے تکو، تساں کی تکیا ہے کہ خداوند تعالیٰ کتنا دیسی۔ لیکن او خداوند تعالیٰ نی خوشامد تے دیسو تے ہوسی۔ اے نہیں کہ تساں ویڈیو تے فلم تے کیمرے بنانے بارے تساں کسی دیسو، او تساں نی نیکی نہیں لگنی، او تساں نی الٹا جیڑا نا سمجھو کہ نیکی کر اور کھوہ میں ڈال والی بات ہوئی جانی سی۔ نیکی او ہونی دوستو جیڑی تساں جیڑی ہے نا اک ہتھے سوں دوئے ہتھے کی پتہ نہ لگے۔ ختم نبیین حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کہ تساں نیکی کرو تاں اک ہتھے چوں دوسرے ہتھے کی جیڑا نا او خبر نہ ہوئے۔ لیکن اساں کیا کرنے آں؟ اساں دیساں نا کسے کی کوئی کھانے نی چیزاں، اساں فٹ اس نے جانا، پہلو کیمرہ پر فوٹو چھکساں، اس نی اساں ویڈیو بناساں، اساں اپنا سٹیٹس لاساں، کیاں یارا کہ دوئے لوگ تکسن نا، انہاں نے سامنے ماڑا رتبہ جیڑا نا بڑا بلند ہوسی، آکھسن جی فلانا صاحب نے اتنے بندے کی پیسے دتے۔ میں اگر پیسے دیساں نا کسے کی، تے میں اس دیساں یارا کہ 10 بندے ماڑے تکی تے تعریف کرن جیڑا نا، او دوستو تساں نے پیسے نہیں لگنا، او تساں نے جیڑی ہے نیکی نہیں لگن لگی۔ نیکی او ہے جیڑی تساں کسے کی دینے ہو پے۔ جیڑے پیشہ ور انہاں کی تساں ہزاراں چائی دیسو، لکھاں چائی دیسو، او نہیں لگنے۔ انہاں لوکاں کی نو جیڑے ضرورت مند نو، سفید پوش نو، جیڑی اپنی عزت واسطے، اپنے انا واسطے کسے نے اگے ہتھ نہیں پھیلانے۔ تساں انہاں لوکاں کی تکو جیڑے بیچارے جیڑا نا ایہہ جے سفید پوش نو، جنہاں نے دو وقت نی روٹی نہیں۔ یقین منو، خدا گواہ ہے دوستو کہ میں ایہہ جے لوگ تکے نا جیڑے بیچارے گھر جیڑا نا چینی نال تے لونے نال روزہ کھولنے پے جیڑا نا، انہاں کول اتنی توفیق نہیں کہ او بازاروں کوئی چیز گھنی اچھن۔ تساں انہاں لوکاں کی دیو، تساں کیڑی چیزاں نال غرور کرنے ہو پے؟ چاہے تو تساں کی منٹاں سکنٹاں چ اللہ نی ذات روڈا پر لائی سکنا۔ اج جیڑے تساں جنہاں کی دینے ہو پے، کل او انہاں نی جگہ تساں ہوئے سن، تساں کی کھلائی چھڑا، تساں لوکاں کولوں جیڑا نا او منگنے ہو، تے کل تساں نے کوئی تصویر بنائی تے لائے، تے تساں نی ویڈیو بنائی لائے، تے تساں نے دلا پہ کیا گزرسی؟ ظاہری گل ہے نا، تساں کی برا لگسی نا، یارا اس بندے ماڑی کیڑا کیاں بنائی، بلکہ اج کل تے لوک جیڑا نا اس نائیں پر لوکاں کی ماری چھڈیا نے، قتل ہوئی گئے لوک جیڑا نا کسے نی ویڈیو بنائی لائی نے، یارا تو ماڑی ویڈیو کیاں لائی ہے، لوکاں کی اگلے قتل کری چھڈیا۔ تے کیڑی چیزاں نا غرور؟ تساں تے خدا نے ذات نی اگر خوشامد دینے ہو نا، تے تساں اس نی خوشامد ہی دیو۔ جے تساں اپنے سٹیٹس ہی دینے ہو پے، اپنے نموش ہی دینے ہو پے، تو پھر تساں جو مرضی کرو، پھر اے نہ کرو کہ میں کوئی دینا ہوا پیا تو خدا نے ذات اس نا مکی بدلہ دیسی، اس نیکی نا صلہ مکی ملسی، یا اس جیڑی میں اللہ نے راہ چ خرچ کرنا پیا، اس نا مکی کوئی ملسن، او بھلی جاؤ، خدا نے ذات اساں کوئی نہیں دینا۔ ساڑے خاتم نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم جیڑے نا، انہاں واضح آکھیا کہ تساں اگر کسے نی مدد کرنے ہو نا، تے اک ہتھے چ دوئے ہتھے کی خبر نہ ہوئے۔ اے نہیں کہ تساں جیڑا نا لاؤڈ سپیکر پر اعلان کرو۔ اج کل اک رواج نکلی پیا جی کہ مسجد جاساں جیڑا تے اتھا اک پٹھنڈی مولوی بیٹھا ہوسی، او لاؤڈ سپیکر پر اعلان کرسی، فلاں آیا جی، فلاں چوہدری صاحب، فلاں راجہ صاحب، مکی اتنے پیسے دتے نو۔ او تساں نی نیکی نہیں دوستو، نیکی تساں نی او ہے جیڑی تساں چھپی تے کرو، اللہ نی خوشامد دی کرو۔ کیونکہ تساں چاہے اک بند کمرے دینے ہو پے، چاہے تساں کسے کی بند مٹھی دینے ہو پے، او خدا نی ذات ہے، تساں کی تکنی نہ پی۔ اس نے کی کوئی پچھیوا نہیں نا۔ اگر تساں خدا نی ذات دینا نہ پیا تو او تو تساں کی تکنی ہے پی۔ تساں چنگا کم کرنے ہو پے، برا کم کرنے ہو پے، او ہر چیزاں نے تکنی ہے۔ او تو اتنا اختیار رکھنی ہے کہ میں تساں نال گل کرنا پیا، اگر مولا نی ذات چاہے تو اک گلا دوآ بندہ گل اگے نہیں کری سکنا، اک قدم تو دوآ قدم نہیں اٹھائی سکنا، تو کیڑی گلاں نا غرور؟ اساں نے جیڑا نا بہروپیے اساں ہوئی گئے آں، سامنے دنیا نے اساں ہور آں، تے باہر اساں ہور آں۔ اندر کمرے چ جاساں ساڑا روپ ہور ہوسی، جب بندے نے سامنے آساں تے بڑے اساں خدا ترس بنے جانے۔ لیکن اساں نی جیڑی ایک بھیڑی عادت ہے نا، او نہیں گئی کہ اساں اپنا نمائش و نمود نہ کرنے۔ اگر ماڑے کول موٹر سائیکل ہے نا، تے دوا تکنے آلا آکھسی، "ہائے اللہ، اس نے کول کیاں موٹر سائیکل ہے یار، کسے طریقے نال ہویا نا، میں اسی نقصان پہنچاں۔" اگر ماڑے کول کوئی گڈی ہے نا، تے کہسی، "یار، اے فلانے نا پترا جیڑا نا، او ایک نہیں کرن لا، او نال دو گالاں کڈسی، آکھسی، فلانے نا پترا کول ایک ہی چیز ہے۔" او یارا، کس چیزا نی جیلسی، کس چیزا نے تساں کی جیڑا نا، اے غرور ہے؟ او اپنا انسان جیڑا نا وقت بھلی جانا، میں پہلو کہہ ساں تے ہن کہہ آواں تے اگوں آنا ہے کیا ہوئی گیا۔ ہک ساہ نا دوستو کوئی وساہ نہیں ہے، یقین منو جیڑا نا۔ اگر اساں اپنے پچھے تکنے آں، باؤ اجداد کی تکنے آں پے، او بھی جیڑا نا انہاں کی بھی لالچ سن، انہاں کی بھی اپنے جیڑی نسل نا سی فکر سی، لیکن اس لے کدھر گئے؟ اسے طرح جیڑے اج اساں واں، کل اساں نے پچھے بیٹھے آکھن یارا فلانے بندے جیڑے سن نا ساڑے، او کتنے کرنے سن۔ تے اخیر تے خاک ہے، انسان خاک تو بنیا، خاک ہی جاسی۔ تے غرور کس چیزا نا؟ تساں صرف انہاں لوکاں کی تکو جیڑے حقدار نو، جیڑے اس چیزاں نے، جنہاں کی ضرورت ہے، جیڑے بھکھے نو، جنہاں نا افطار نہیں ہونا پیا، جنہاں نا روزہ رکھنا مشکل ہونا ہے پیا، تساں انہاں لوکاں کی دیو، تے بند کمرے ہی دیو، تساں انہاں نی بند مٹھی دے دیو، تساں انہاں کی ہتھ ملانا، انہاں کی مدد کری چھڈو۔ وہ یہ ہوسی نا کہ تساں نا سامنے کسے کی پتہ نہیں لگنا جی فلاں چوہدری صاحب، فلاں راجہ صاحب، فلاں بٹ صاحب، فلاں ملک صاحب، فلاں نے کسے کی نہیں دتا۔ او یارا نہ کوئی تعریف کرسی تساں نی، لیکن خدا نی ذات ہے، تساں کی تکنی نہ پی، او تساں کی صلہ دیسی نا۔ لیکن کسے دوسرے کی تساں شرمندہ کری تے اسی تساں مجبور نی مجبوری نا فائدہ اٹھائی تے کتنے تساں بڑے چوہدری راجے بٹ بنی جاسو۔ ظاہری گل ہے، کوئی پتہ نہیں کہ اس بندے نے دلے چ کوئی ایہہ جی ہوا نکلی جائے کہ کل تساں تے جیڑا نا او جیڑی تساں نیکی کرنا پے اور تساں دی الٹا او نقصان نا باعث بنے۔ ماڑے بزرگ آخنے کہ پتر دیو کسا کی تے ہک ہتھے چ دوئے ہتھے کی خبر نہ ہوئے۔ انہاں کدے نہیں ساڑے کی یہ تربیت دتی سی، پتر کسا کی تساں دینے ہو نا، تے اس نے تساں جیڑا نا چلی تے مینار تے اعلان کرو جی میں فلانے بندے دتی۔ انہاں اس سے بہتر ہے کہ تساں کسا کی جیڑا نا او گندگی جیڑی ہے نا او حساب ہو جاسی، تساں نی او نیکی نہیں ہون لگی جیڑا نا، او بدی شامل ہوئی جاسی جیڑا نا۔ تے اللہ نی ذات آنا اس بابرکت مہینے تساں نیکیاں کھٹو، بدیاں نہ کھٹو۔ اگر کوئی ماڑی گل کسے کی بری لگی ہوئے تو میں معذرت چاہنا، لیکن دوستو سچی گل یہ ہے کہ اساں اج کل جیڑا ہے نا کسے نی مدد بھی کرنے آں نا، تساں اس نی نمائش و نمائش بہوں کرنے۔ شکریہ، السلام علیکم۔